قالت لهم رسلهم إن نحن إلا بشر مثلكم ولكن الله يمن على من يشاء من عباده وما كان لنا أن نأتيكم بسلطان إلا بإذن الله وعلى الله فليتوكل المؤمنون۔ آیانی پیغمبراں جواب دات آیانا کہ نہ انت ما بید شمئے پیمیں انسان، بلے اللہ چہ وتی بندیاں ہمائی سرا احسان کنت کہ بلوٹیت۔ و گوما بیت نہ کنت کہ ما کجام یک پیمیں دلیلے شمئے گورا بیاریں بید اللہ ءِ حکما۔ و باید انت کہ مؤمن تہنا اللہ ءِ سرا توکل بکننت۔ ادا چہ زانگ بیت کہ دراہیں پیغمبرانی تپاکیں دعوی ہمش انت کہ ما ایدگہ انسانانی پیمیں انسانیں۔ ہاں، مئے و ایدگہ انسانانی میان ءَ توکا فرق ہمش انت کہ مارا اللہ ءَ وتی رسول و قاصد جوڑ کتگ و دیم داتگ۔